نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا مولا علی علیہ السلام، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، نعرۂ صلوات، اللہم صل علی محمد و آل محمد۔ گزارش ہے، وقت میکوں تھوڑا ہے تے حکم ہے جو پروگرام ہی پورا پڑھ۔ بس بغیر کہیں تاخیر دے ہکا صلوات پڑھو، اپݨی حاضری دی منظوری واسطے، میݙی حاضری دی منظوری واسطے، ذکر پاک دی قبولیت واسطے۔ صلوات، اللہم محمد و آل محمد۔ امام زمانہ علیہ السلام دی آمد اور سلامتی واسطے سر جھکا کے صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بغیر کہیں تاخیر دے گزارش پیا کرینداں، بھل ڳئیں تاں آپ آ میݙو سبق پکا ݙیوائیں۔ دعا کریسو، بسم اللہ۔ بھل ڳئیں، بھل ڳئیں تاں آپ آ میݙو سبق پکا ݙیوائیں۔ کیڑھا سبق ہے؟ دنیا تے حق شناسی دے گر سر سکھا ݙیوائیں۔ دنیا تے حق شناسی دے گر سر سکھا ݙیوائیں۔ انہیں شعر آکھیے، میں کوئی آکھے نے، لیکن میں اپݨا عہدہ ݙسیندا پیاں۔ اتھاں کہیں اکڑیجݨا نہیں۔ اتھاں جتنا جھک سڳدے بندہ جھکسی، اتنا وݙا تھیسی۔ جیڑھا جتنا اکڑیسی، اتنا برباد تھیسی۔ دنیا تے حق شناسی دے گر سر سکھا ݙیوائیں۔ اڄ ہے جیندا ظہور، میراثی ہاں میں اوندا۔ بڑی مہربانی، بھلا تھیوے، وسدے رہ، نعرہ مار، حیدری۔ یا علی، یا علی پاک۔ میں گزارش کیتی، اڄ ہے جیندا ظہور۔ توجہ پوری چاہساں، کم ہی کر ݙکھلیساں، جیندا میراثی میں آہدا پیاں۔ اڄ ہے جیندا ظہور، میراثی ہاں میں اوندا۔ چپ کر متݨ ٻتھاڑ تے لاڑا وڄا ݙیوائیں۔ وسدے رہو، مولا تہاݙے تے راضی ہو، بڑی مہربانی، بھلا تھیوے۔ ہک صلوات ولا پڑھو، میݙی حاضری دی قبولیت واسطے، اپݨی حاضری دی قبولیت واسطے دعا کریسو۔ میں گزارش کیتی ہے، بھل ڳئیں تاں آپ آ میݙو سبق پکا ݙیوائیں۔ دنیا تے حق شناسی دے گر سر سکھا ݙیوائیں۔ اڄ ہے جیندا ظہور، میراثی ہاں میں اوندا۔ چپ کر متݨ ٻتھاڑ تے لاڑا وڄا ݙیوائیں۔ چپ کر متݨ ٻتھاڑ تے لاڑا وڄا ݙیوائیں۔ ٻیا قطعہ عرض پیا کرینداں، ملکیں دے میر جاڳن، ملکیں دے میر جاڳن، مفلس غریب جاڳے۔ مفلس غریب جاڳے، شاعر پڑھن قصیدے، ادبوں ادیب جاڳے۔ ہݨ واتی میں اپݨا ولا جھکدا پیاں، توجہ چاہنداں۔ شاعر پڑھن قصیدے، ادبوں ادیب جاڳے۔ شاعر چ آپوں کائنی بھی جیڑھا میں ݙیوݨا ہا ہوکا، ݙیندا وداں کلہوکا۔ مولا تہاݙے تے راضی، بڑی مہربانی۔ میں ݙیوݨا ہا ہوکا، میں ݙیوݨا ہا ہوکا، ݙیندا وداں کلہوکا۔ کیڑھا ہوکا ہے؟ جنت ونڈیندی پئی ہے، جیندا نصیب جاڳے۔ حیدری۔ یا کا وارث خیر۔ میں گزارش کیتی ہے، میں ݙیوݨا ہا ہوکا، ݙیندا وداں کلہوکا، جنت ونڈیندی پئی ہے، جیندا نصیب جاڳے۔ ہݨ پاک نبی دا فرمان ہے، جوانان جنت دے سردار ہن۔ ٻیا فرمان ہے، یا علی انت قسیم النار والجنۃ۔ یا علی کوں فرمائے نے، جنت اور جہنم تقسیم تساں کرݨی ہے، ونڈڑی تساں ہے۔ اے جیڑھی ایویں آکھو بانی نیاز گھدی کھڑن، ایکوں میں ونڈ سڳداں؟ بھاویں ݙیواں اوں کوں چاہے پڑھیے، جیندی نیاز جیندے کولوں ہے، جیڑھا نیاز ونڈݨ والا ہے، او مالک ہے، جیکوں جتنی ݙیوے۔ مولا علی علیہ السلام جو جنت جہنم ونڈی ہے، جنت دا مالک ہے تاں جنت ݙیسی۔ توجہ چاہنداں، ہݨ میں سئیں اپݨا عقیدہ پیا ݙسینداں۔ پاک سائیں دے بارے پاک نبی دا فرمان ہے، اے عورتیں دی سردار ہے بی بی۔ میں اپݨا عقیدہ پیا ݙسینداں، لوک آہدن، میں ایویں نمی آہدا، جنت خدا دی شے ہے، کوئی ٻیا آہدے، میں نمی آہدا۔ جنت خدا دی شے ہے، آہدا ودا ہے ملاں۔ ہاں، جنت خدا دی شے ہے، آہدا ودا ہے ملاں، مومن کوں کھڑ ݙسیندے پیو جاں صراط پلاں۔ مالک رہے، بڑی مہربانی، بھلا تھی، نعرہ مار یار، حیدری۔ یا علی پاک، جنت خدا دی شے ہے، جنت خدا دی شے ہے، آہدا ودا ہے ملاں، مومن کوں کھڑ ݙسیندے پیو جاں صراط پلاں۔ اوئے مولا علی کوں مولا منݨ دا کیڑھا فائدہ؟ مولا علی کوں مولا منݨ دا کیڑھا فائدہ، جے کر صراط پل دے اتوں نہ اݙ کے ڄلاں۔ ہے، یا علی، یا علی، پاک وارث تہاݙے تے راضی ہووے، اللہ بھاویں۔ اے مولا علی کوں مولا منݨ دا کیڑھا فائدہ، جے کر صراط پل دے اتوں نہ اݙ کے ڄلاں۔ میں عرض پیا کرینداں، میں نوح دا سفینہ ہاں، طوفان توں ہئیں۔ میں نوح دا سفینہ ہاں، طوفان توں ہئیں، جفاکار جذبیں دا گستان توں ہئیں۔ بہر کیف بھل ڳئیں ولا سوچ وقت ای، نبی نال میں آں مسلمان توں ہئیں۔ یا علی، یا علی، پاک وارث دی خیر، بڑی مہربانی۔ بہر کیف بھل ڳئیں، بہر کیف بھل ڳئیں، ولا سوچ وقت ای، ولا سوچ وقت ای، نبی نال میں آں، نبی نال میں آں، مسلمان توں ہئیں۔ قطعے تے توجہ چاہساں، میݙی سرائیکی وی ٻی ہوندی ہے۔ توجہ چاہنداں، میکوں مصلے تے کھڑ کے ݙساں، تیݙی طلب دا محلہ کیجھے؟ میکوں مصلے تے کھڑ کے ݙس ہاں، تیݙی طلب دا محلہ کیجھے؟ نبی کوں سردار من کے ٻئے دو ونڄݨ دے ول اچ مللا کیجھے؟ ہاں، نبی کوں سردار من کے، نبی کوں سردار من کے ٻئے دو ونڄݨ دے ول اچ مللا کیجھے؟ اے اڳلی جیڑھی ادھل مصرع ہے نا، بلکہ پورا، ایندے اچ میݙا عقیدہ نہیں۔ جواب اونکوں ݙیوݨے جیڑھا عقیدہ او رکھدے۔ ایہو عقیدہ جیڑھا رکھدے۔ توجہ چاہنداں، نبی کوں سردار من کے ٻئے دو ونڄݨ دے ول اچ مللا کیجھے؟ نبی دے دھیاں کوں نور من کے ولا ݙسیندئیں نبی بشر ہے۔ ہاں، توجہ ہووے نیاز، نبی دے دھیاں کوں نور من کے ولا ݙسیندئیں نبی بشر ہے۔ میکوں وی اتنی پچھݨ دا حق ݙے، رسول تائیں جھئیں تاں اللہ کیجھے؟ نعرہ مریسو، نعرہ حیدری۔ پاک وارثیں دی خیر، بھلا تھیوے، مالک راضی ہووے۔ مولا دی کیا بات ہے، ہاں۔ یا علی، یا علی، مولا تہاݙے تے راضی ہو، بسم اللہ۔ پاک وارث ہو، تہاݙا عقیدہ ہے، میں فقیر ہاں۔ اتھائیں کہ میں قطعہ پڑھداں، اگر میکوں یاد آندے دعا چا کریسو، اے تاں مولا دا محابہ ہے نا۔ مولا دا محابہ ہے جو پھول سٹیندے پئن۔ میں عرض پیا کرینداں، میں ہاں انمول شے، میݙا مل ضائع نہ کر۔ میں ہاں انمول شے، میݙا مل ضائع نہ کر۔ جز دے جوفے تے انمول کل ضائع نہ کر۔ میݙی قسمت ہے غمخوار کنڈیں دا کٹھ، میݙے سر تے اچھل کے اے پھل ضائع نہ کر۔ مولا تہاݙے تے راضی ہو، بڑی بھلا تھیوے۔ میں عرض کیتے، میݙی قسمت ہے غمخوار کنڈیں دا کٹھ، میݙے سر تے اچھل کے اے پھل ضائع نہ کر۔ میں عرض پیا کرینداں، لا شے ہاں، پر ہک شے وچ ہاں۔ لا شے ہاں، من عرف نفسہ فقد عرف ربہ۔ میں کشے نہیں، توجہ چاہندا، اعتراف کھڑا کریندا اور سچے دل نال آہدا پیا، لا شے ہاں، پر ہک شے وچ ہاں۔ لڄ پرور قسم دی لائے وچ ہاں، لڄ پرور قسم دی لائے وچ ہاں۔ میݙا وارث کون ہے، کیا پچھدئیں؟ جیندا سایہ نہیں، اوندے سائے وچ ہاں۔ بس کرو، بڑی مہربانی۔ پاک وارث، میں آکھے جیندا سایہ نہیں، اوندے سائے وچ ہاں۔ اے ربیع الاول دا مہینہ نظر آئے، تساں ݙٹھے، میں ݙٹھے، لوک پہلے ݙیہدے ہن، چند اڳوں تے ݙیکھسن۔ میں جیویں اپݨے عقیدے دی اکھ نال ݙٹھے، توجہ چاہنداں، میں گزارش پیا کرینداں، ربیع الاول دا مہینہ نظر آئے، خدا دے کرم دا قرینہ نظر آئے۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ خدا دے کرم دا قرینہ نظر آئے۔ ٻیا کیا ݙٹھم؟ مسلمان لوکیں دے دل باغ باغ ہن، منافق دے منہ تے پسینہ نہ۔ حیدری۔ یا علی، یا علی، بڑی مہربانی، بڑی نعرہ اچا مریسو، حیدری۔ یا علی، ربیع الاول دا مہینہ نظر آئے، خدا دے کرم دا قرینہ نظر آئے، مسلمان لوکیں دے دل باغ باغ ہن، منافق دے منہ تے پسینہ نظر آئے۔ ہک نعت ہوندی ہے، تقریباً پڑھی ویندی ہے، اڄ عید دی ݙینہوار میں مدینے ہوواں۔ ٹھیک ہے، اوندا اپݨا عقیدہ ہے۔ ہݨ ونڄݨ والا بااختیار ہے، پرلا آوݨ نہ ݙیوے تاں۔ پہلی ڳالھ ہی جائے، توجہ چاہنداں، دعا کریسو۔ او مختیار او ہے۔ اساں ہر ویلے آہدے ہیں، سنی شیعہ آہدے ہیں، اوندی مرضی کنے سوا ہک ککھ نہیں چلدا۔ او کہیں دی مرضی ہے؟ جے اللہ جا رضائی کی جن مرضی اوندی ہے۔ ہݨ ککھ نہیں ونڄ سڳدا، 2.5 مݨ دا بندہ ونڄ پوسی۔ ݙوجھی ڳالھ ہے، ایندا مطلب اے ہے جو پاک نبی مدینے چ محدود ہے۔ توجہ اتھائیں، میں دعا کریسو۔ بس میں، اے مدینہ کیوں ہے؟ اے یثرب ہے۔ جیلے پاک نبی تشریف گھن آئے تاں مدینۃ النبی پہلے آ، ہݨ مدینہ اے مطلب اے یثرب ہا شہر، مدینہ آہدن شہر کوں۔ انا مدینۃ علم و علی بابہا، حدیث نہیں۔ مدینہ آہدن شہر کوں۔ اگر بالفرض پاک نبی مکے چوں ہجرت کر کے کوٹ ادو آ ونڄن ہا تاں مدینہ اے ہووے ہا، او ہووے ہا؟ توجہ ہی سائیں، میں اپݨا عقیدہ، توجہ نیاز حسین، توجہ چاہنداں، اے نمازیں کوں نوح دا سفینہ بݨا ݙے۔ نمازیں کوں نوح دا سفینہ بݨا ݙے، کیویں بݨسن؟ نگاہیں جھکا کے نگینہ بݨا ݙے۔ جے غمخوار جنت دا جوفہ رکھیندئیں تاں دل کوں نبی دا مدینہ بݨا ݙے۔ یا علی، یا علی، پاک وارث دی خیر ہووے، اللہ بھاویں وسدے رہو۔ جے غمخوار، حیدری۔ یا علی، یا علی، مالک راضی ہووے۔ جے غمخوار جنت دا جوفہ رکھیندئیں تاں دل کوں نبی دا مدینہ بݨا ݙے۔ جے نندر ہئیں تاں سجاڳ تھی ونڄ۔ جے نندر ہئیں تاں سجاڳ تھی ونڄ۔ کیویں سجاڳ تھیوݨے؟ شکوک شکویں توں پاک تھی ونڄ۔ ہاں، شکوک شکویں توں پاک تھی ونڄ۔ ہر بندہ آہدے لوک میݙا احترام کرن، عزت کرن، محبت کرن، کلیہ پیا ݙسینداں کر سڳیں تاں۔ اگر کہیں دے دل اچ جا گھنݨی ہئی تاں نسخہ پیا ݙسینداں، توجہ چاہنداں۔ شکوک شکوے توں پاک تھی ونڄ، جے کہیں دے دل اچ مقام چاہندئیں، نبی دے قدمیں دی خاک تھی ونڄ۔ جے کہیں دے دل اچ مقام، حیدری، جے کہیں دے دل اچ مقام چاہندئیں، نبی دے قدمیں دی، نبی دے قدمیں دی خاک تھی ونڄ۔ قطعہ عرض پیا کرینداں، تھوڑا جیہا سنبھل بوائے۔ اوں ݙنے ملائے ہن، اوں ݙنے ملائے ہن، توں ڳیٹے ملیندئیں۔ اوں ݙنے ملائے ہن، ہک صلوات پڑھو چا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بسم اللہ۔ بالکل بھل ڳیاں، معافی منگداں۔ ہاں، نہ، انہیں کرے۔ ہاں، میں بھل ڳیاں تے معافی منگداں۔ دعا کریں، میں قطعہ پڑھدا پیاں۔ اے پہلے میں ݙو قطعے پڑھساں، تہاݙا تھکیڑا رہ ونڄے، تاں ایویں آکھیں میں علم دے در دا فقیر ہی نہیں۔ حیدری، یا علی، یا علی، میں گزارش کیتی ہے، اوں ݙنے ملائے ہن، بھلیا نہیں کھڑا، اوں ݙنے ملائے ہن، توں ڳیٹے ملیندئیں۔ اگر ادب ہی ݙیکھݨی، محبت ہی ݙیکھݨی ہئی، گلابیں دے باغ اچ کریٹے ملیندئیں۔ گلابیں دے باغ اچ کریٹے ملیندئیں۔ خدا جیندے زلفیں دیاں خود چائن قسماں، توں کملا اوندے نال کیٹے ملیندئیں۔ وارث دی خیر، اللہ بھاویں، بڑی مہربانی۔ خدا جیندے زلفیں دیاں، خدا جیندے زلفیں دیاں خود چائن قسماں، توں کملا اوندے نال، توں کملا اوندے نال کیٹے ملیندئیں۔ توجہ چاہنداں، حق آہداں، حق آہداں، گوندر دے گھر سڑدن۔ حق آہداں، گوندر دے گھر سڑدن، چپ رہنداں نیک جگر سڑدن۔ حق آہداں، گوندر دے گھر سڑدن، چپ رہنداں نیک جگر سڑدن۔ وے جبریل دی جاہ تے میں ہوندا، میں آکھاں ہی نہ ہا میݙے پر سڑدن۔ بڑی بڑی مہربانی، بڑی۔ حیدری۔ یا علی، یا علی، پاک وارث راضی ہووے، مولا راضی ہووے۔ اے چپ رہ، میں ولا عرض کرینداں، حق آہداں، گوندر دے گھر سڑدن، گوندر دا معنی منافقت ہے۔ تہاکوں جو اپݨی مادری زبان کنے لوک ہٹ ونڄن، میݙا قصور تاں نہیں۔ حق آہداں، گوندر دے گھر سڑدن، چپ رہنداں نیک جگر سڑدن۔ جبریل دی جاہ تے میں ہوندا، میں آکھاں ہی نہ ہا میݙے پر سڑدن۔ بندے پچھسن، اے جیݙے جوان تھی ڳئے۔ پہلی تاں ڳالھ ہے، پاک مولا دا فرمان ہے، الملائکۃ خدامنا، ملائکہ ساݙے نوکر ہن، وخدام محبینا، اور ساݙے محبیں دے نوکر ہن فرشتے۔ یا علی، یا علی۔ ݙوجھی ڳالھ اے ہے، اللہ دی حجت دے سامݨے اپݨی مرضی تے الاوݨ گناہ ہے، جیندی سزا ای ہے۔ جیڑھلے چوتھے اسمان تے ڳئے، پاک نبی جبریل کوں نہیں حکم ݙتا، توں کھڑ ونڄ۔ میݙی ذمہ واری ہے، نبی آکھیا ہوئے تاں۔ اے اڳے جو اتھائیں ہے علاقہ چوتھے اسمان تے، اے آپ آکھے میݙے پر سڑدن۔ پاک نبی فرمائے کھڑ تھی۔ ایں الائے، ایں الائے، نبی حکم ݙتے کھڑ تھی۔ پاک نبی دے پاک قدمیں جیڑھی نعلین ہئی، او چپ کیتی ڳئی ہے، ڳئی عرش تائیں ہے۔ ہاں، یا علی، یا علی، بھلا تھیوے، مالک راضی ہووے۔ اے بس میں عرض کیتے، جبریل دی جاہ تے میں ہوندا، میں آکھاں ہی نہ ہا میݙے پر سڑدن۔ میں عرض پیا کرینداں، ہر مومن من ہے مستی وچ، ݙیو ہوکا وستی وستی وچ۔ میں جو اعلان کرݨ چاہنداں پاک نبی دا، ہک اپݨے عقیدے دے مطابق تعارف کرویساں، اڳلے مصرعے چ دعا کریسو۔ میں عرض کیتے، ہر مومن من ہے مستی وچ، ݙیو ہوکا، میݙو ݙیکھے جیویں۔ ہاں، ݙیو ہوکا وستی وستی وچ۔ ہوکا کیڑھا ݙیوݨے؟ ہک نور دا پیکر نازل تھئے، رب رجھ ڳئے حسن پرستی وچ۔ مولا تیݙے ٻچے دی حیاتی رکھے، بس بڑی مہربانی۔ ہاں، ہک نور دا، ہک نور دا پیکر نازل تھئے، رب رجھ ڳئے حسن پرستی وچ۔ ہݨ میں ݙو مسدس پڑھساں، اوں ویلے دے، اوں لمحے دے، جیڑھے پاک نبی اپݨی پاک اماں دی جھولی کوں زینت ݙتی ہے۔ 40 سال نہیں، 40 منٹ نہیں، اوہے لمحے چند۔ میݙی عقیدت جیڑھا کجھ ݙٹھے سرکار دے ظہور کوں، سجھ سلامی ݙتی، چندر ادبوں جھکے، نور کامل دا پہلا قدم بھوئیں تے آئے۔ سجھ سلامی ݙتی، چندر ادبوں جھکے، نور کامل دا پہلا قدم بھوئیں تے آئے۔ ول کیا تھئے؟ سر بلند تھئن پرچم عبادات دے، بت پرستی دے بھن کھڑ علم بھوئیں تے آئے۔ سر بلند تھئن پرچم عبادات دے، بت پرستی دے بھن کھڑ علم بھوئیں تے آئے۔ پوری توجہ چاہنداں، لا الہ دی صدا آئی پہاڑیں کنوں، پتھریں دے بݨے ہوئے صنم بھوئیں تے آئے۔ سوچݨا پئے ڳیا ہر ابو جہل کوں، کون ہے اڄ جیڑھا محترم بھوئیں تے آئے۔ توجہ چاہنداں، نہ پڑھدا۔ کون ہے اڄ جیڑھا محترم بھوئیں تے آئے؟ کافر آہدے کھڑے ہن، کافر ہوں لمحے جیلے جلوہ ݙٹھے نے پاک نبی دا، کافریں آکھے، کون ما ینطق دی سند گھن کے آئے؟ ہاں، کون ما ینطق دی سند گھن کے آئے، جیندے کلمات قرآن تھیندے ویندن، جئیں اڄاں کہیں کوں کلمے دا آکھیا وی نہیں، لوگ آپے مسلمان تھیندے۔ بھلا تھیوے۔ ہاں۔ یا علی، یا علی، لوگ آپے مسلمان، لوگ آپے مسلمان تھیندے ویندن۔ چاچا، کئی ویلے میں تیرے پچھوں ٻیٹھم تے چپ میں ایویں نہ کریساں۔ ہیں؟ چدے جیڑھا جوان ہی پھتکدا ٻیٹھے۔ نعرہ مار، حیدری۔ یا علی، یا علی۔ حیدری۔ یا علی، یا علی۔ دعا چا کریسو۔ میں کوشش کریندا رہنا جو اگر میں کہیں ثنا نہ تھیوے، صحیح تعریف، تاں توہین آمیز لفظ کٹ ݙینا۔ ضروری تے نہیں۔ میں پاک نبی دی عظمت دا مسدس پیا پڑھداں۔ دعا کریسو چاچا ہݨ راضی تھیویں، ذاکرین دی کثرت ہے۔ مار پاک نبی دی عظمت ہے۔ مسدس جیڑھا پڑھدا پیا پاک نبی دی عظمت ہے، گھن میں کوں جتھاں ہی ونڄاں۔ توجہ ہے؟ جیندے جوش دی جزوی جنبش کوں، پاک نبی دے بارے عرض پیا کرنا، جیندے جوش دی جزوی جنبش کوں اسمان دے ار نہیں سہہ سڳدے، اسمان دے ار نہیں سہہ سڳدے، جیندی انڳل دے عین اشارے تے ݙو ٹکڑے تھی چن لہہ سڳدے۔ توجہ، سوال ہے میرا، ہݨ چندر پرے اسمان تے ہے، کعبے دے بت ہن کولو، جتھاں دور آ اشارہ فرمائے نے، جیڑھا بت اتھاں لاتھے ہن، پاک نبی کوں مونڈھے تے چائے نہیں، رات کوں کھلیندا پیاں۔ توجہ نہیں آہدے حسن ڈھا، مولا راضی ہوئے، جیندی انڳل دے عین اشارے تے ݙو ٹکڑے تھی چن لہہ سڳدے، جئیں مہر تے چائے اوہو آپ ݙسائے۔ جئیں مہر تے چائے، اوہو آپ ݙسائے، ساکوں حق اچ شک نہیں ٹھہہ سڳدے۔ اوئے اسمان توں چندر چویج کے آئے، 10 فٹ توں بت نہ ڈھہہ سڳدے۔ حیدری۔ مالک تہاݙے راضی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بھلا تھیوے۔ ہاں، نعرہ مارو چا ہک۔ حیدری۔ میں بھلا عرض کروں، بسم اللہ۔ میں گزارش کیتی ہے، جیندے جوش دی جزوی جنبش کوں اسمان دے ار نہیں سہہ سڳدے، جیندی انڳل دے عین اشارے تے ݙو ٹکڑے تھی چن لہہ سڳدے، جئیں مہر تے چائے اوہو آپ ݙسائے۔ ساکوں حق اچ شک نہیں ٹھہہ سڳدے، اسمان توں چندر چویج کے آئے۔ یعنی اے تریجھی ڈگری فاسٹ دی۔ ٹھیک ہے، چویج کے آئے، میں کنے وݙا تیزی دا لفظ کائنا۔ اسمان توں چندر چویج کے آئے، 10 فٹ توں بت نہ ڈھہہ سڳدے۔ وے جتھاں ݙاند ݙکیج کے ݙاک پچائے، اتھاں گابے ہل نہیں واہ سڳدے۔ مولا تو یا علی، یا علی۔ واہ، وسدے رہو، بڑی مہربانی۔ جتھاں ݙاند ݙکیج کے، جتھاں ݙاند ݙکیج کے ݙاک پچائے، اتھاں گابے ہل نہیں واہ سڳدے، توڑے کلمہ درج رب فرمائے۔ سڄے پاسے تے لا الہ الا اللہ، کھٻے تے محمد رسول اللہ۔ ہݨ تساں آکھسن اللہ کتھاں آکھے، آیت ہے کتھائیں؟ میکوں پتہ کائنا، تیکوں کائنا، ٻیا توں جیکوں آکھ کوئی نہ ڄاݨدا، اللہ کوں تاں پتہ ہا۔ ہک ݙینہوار منافق اعتراض کریسن، اللہ ہک آیت نازل کر کے علی دے مخالف دے منہ تے چھکا ݙتے، وما ینطق عن الہوی ان ہو الا وحی یوحی، جݙاں ہی میݙا محبوب نطق کریسی میݙی وحی ہوسی۔ توجہ، میں ایں واسطے آکھے توڑے کلمہ درج رب فرمائے، ایکوں فوراً مہر تے چا ݙس ݙے، ایندا ہمسر کائنی دنیا تے، متاں مکرن لوگ صفا ݙس ݙے۔ ہاں، آخری مسدس، اوندے بعد ݙو ترے قطعے ولایت دے پڑھساں، اپݨے سردارے کوں ٹائم ݙینا۔ دعا کریندے پئے ہو نا؟ میں عرض پیا کرنا، جیکر دید ٹھیک ہئی، جے اندھا نہیں میں تاں۔ جیکر دید ٹھیک ہئی تاں خود ݙیکھ پچھ نہ۔ یار جمشید توں میکوں ݙیہدا ٻیٹھیں، نال نال آکھے بشیر غمخوار ایہو ہے۔ اعلان جو تھی ڳئے، جیکوں شک ہے جو ایہو بشیر غمخوار ہے۔ جیکر دید ٹھیک ہئی تاں خود ݙیکھ، پچھ نہ، موالیں دے مولا دی توقیر کیا ہے؟ ہاں، تھکو نہ، میں تھکݨ نہ ݙیساں، توجہ چاہندا۔ موالیں دے مولا دی توقیر کیا ہے؟ علی کوں سمجھدئیں تاں پڑھ ݙیکھ، پہلے محمد دے مونڈھے تے تحریر کیا ہے؟ علی کوں سمجھدئیں تاں پڑھ ݙیکھ، پہلے محمد دے مونڈھے تے تحریر کیا ہے؟ جے کلمہ لکھیا ہوئے تاں سݙ کوئی مفسر، پتہ کر جو کلمے دی تفسیر کیا ہے۔ پتہ کر جو کلمے دی تفسیر کیا ہے۔ توں مکے دی فتح توں پتہ تاں کر چا۔ ہن تے ہے، ٹھیک ہے، ماضی تے حال۔ توجہ چاہندا، پتہ کر جو کلمے دی تفسیر کیا ہے۔ توں مکے دی فتح توں پتہ تاں کر چا۔ تیݙے پیر کیا ہن، میݙا پیر کیا ہے؟ توں مکے دی فتح توں پتہ تاں کر چا۔ تیݙے پیر کیا ہن، میݙا پیر کیا ہے؟ جے اڄ اے بلندی علی دی پچیندئیں تاں کل آکھسیں ذکر شبیر کیا ہے؟ یا علی، یا علی، پوری توجہ چاہندا۔ پورا جشن سݨسو، اے ݙو لائناں مسدس دا عرض پیا کرنا۔ اے جے اڄ اے بلندی علی دی پچیندئیں تاں کل آکھسیں ذکر شبیر کیا ہے؟ میں عرض کیتا جیکر دید ٹھیک ہئی۔ خسر، اے اکھ دی بیماری ہے۔ خسر، نیل وا، موتی بند جیڑھی شے ہے۔ توجہ ہے نیاز حسین۔ خسر، نیل وا، موتی بند جیڑھی شے ہے، بہر کیف لڳ کے دوا کر نظر دا۔ بہر کیف لڳ کے دوا کر نظر دا۔ ہماتڑ تماتڑ دی سوئی ݙیکھ گھندئیں، نبی دی مہر تے علی نہیں۔ یا علی، یا علی، یا علی، یا علی، بڑی مہربانی۔ نعرہ حیدری۔ یا علی، یا علی۔ پاک وارث دی خیر ہووے۔ ہݨ زینوا مجالسکم بذکر علی ابن ابی طالب۔ ترے یا ݙو قطعے عرض کریساں۔ پہلا پہلا قطعہ میں ولائی درخواست کریندا رہنداں۔ ڳالھ کوں سچائے سہی۔ کوئی وی ہے بھاویں جیڑھا عقیدہ رکھدا ہے۔ ایجھے ویلے جیڑھا آیا ٻیٹھے، پاک نبی دی خوشی شامل تاں ہے۔ ہاں، جو ایویں آویں کھلدا تے کھلدا ول ونڄے، نانوں ڳیا ملتان، نہ کجھ نیں تے نہ کجھ آن۔ کجھ حاصل کرݨی ہے، توجہ چاہنا بابا۔ میں عرض پیا کرنا، علی خدا ہے تے بھاویں کائنی۔ سوچ گھنو، توجہ چاہنا۔ علی خدا ہے، ولا آہدا پیاں، تے بھاویں کائنی۔ توجہ چاہنا، میݙا ان نال کوئی تعلق ہی نہیں، نہ میݙا اے مسئلہ ہے۔ میݙا مسئلہ اے ادھا مصرعہ ہے، میݙا مسئلہ اڳلی ادھ آلی چ ہے۔ شیعہ سنی ہتھ ٻدھدا کھڑاں، توجہ چاہنا، سبھائیں نہ آکھائے، ساکوں سمجھی نہ آئی ڳالھ۔ علی خدا ہے تے بھاویں کائنی، قابو تھیوائے، علی خدا ہے تے بھاویں کائنی، خدا علی ہے، ایمان رکھدئیں؟ ہاں، علی خدا ہے تے بھاویں کائنی، خدا علی ہے، ایمان رکھدئیں؟ جے ڳالھ ٹھیک ہے تاں مپ نہ ماریں، جواب ݙیویں، زبان رکھدئیں؟ یا علی، یا علی، جے ڳالھ ٹھیک ہے، جے ڳالھ ٹھیک ہے تاں مپ نہ ماریں، جواب ݙیویں، زبان رکھدئیں؟ علی کوں من کے مکر ونڄݨ دے جواز غمخوار صرف ݙو ہن۔ جیڑھے نہیں منیا، نہیں منیا۔ میں عرض کھڑے تاں کرنا، علی کوں من کے مکر ونڄݨ دے جواز غمخوار صرف ݙو ہن۔ کیڑھے ݙو ہن؟ یا پیو دے ہتھوں حرام کھادئی یا ماء دی کچھ اچ شیطان رکھدئی۔ پاک وارث دی خیر، بسم اللہ۔ نعرہ اچا مارو۔ یا علی، یا علی۔ ہاں، میں بھلا بسم اللہ، بھلا تھیوے۔ میں عرض کیتے علی کوں، یا علی، یا علی، یا علی، یا علی، وسدے رہو، بڑی مہربانی۔ میں گزارش جیڑھی کیتی ہے، میں عرض کیتے علی کوں من کے مکر ونڄݨ دے جواز غمخوار صرف ݙو ہن۔ یا پیو دے ہتھوں حرام کھادئی، یا ماء دی کچھ اچ شیطان رکھدئی۔ ہاں، میکوں آہدئیں، میکوں آہدئیں، علی کوں خدا کر ݙکھا۔ میکوں ثابت کر، بندے آہدن، توجہ چاہنداں، میں جواب گزارش پیا کرݨا۔ میکوں آہدئیں، علی کوں خدا کر ݙکھا، توں خدا کوں علی توں جدا کر ݙکھا۔ ہاں، یا علی، یا علی، مولا راضی۔ میکوں آہدئیں، یا علی، یا علی۔ میکوں آہدئیں، یا پاک مالک۔ یا علی، یا علی۔ میکوں آہدئیں، میکوں آہدئیں، علی کوں خدا کر ݙکھا، توں خدا کوں علی توں جدا کر ݙکھا۔ پاک نبی فرمیندے، انا و علی من نور واحد۔ نور تاں ہکو ہے۔ نماز اچ ہک کوں نیندئیں، ٻئے کوں جھلیندئیں۔ توجہ نیاز حسین، توجہ، میں گزارش کیتی ہے، میکوں آہدئیں، علی کوں خدا کر ݙکھا، توں خدا کوں علی توں جدا کر ݙکھا۔ نور سوکھا نکھڑدے تاں قطرہ نہ جنب۔ سجھ کنوں انج اوندی کوئی شعاع کر ݙکھا۔ ہاں، سجھ کنوں انج، سجھ کنوں انج اوندی کوئی شعاع کر ݙکھا۔ میں آہدا ہاں ایجھاں ہوندے، میں آہدا ہاں ایجھاں ہوندے، توں آہدئیں نہ ٻیجھاں ہوندے۔ میں آہدا ہاں ایجھاں ہوندے، توں آہدئیں نہ ٻیجھاں ہوندے۔ چا قرآن مسیت اچ ڄل ݙس ظاہر اللہ کیجھاں۔ نعرہ حیدری۔ یا علی یا علی۔ نعرہ حیدری۔ نعرہ حیدری۔ نعرہ حیدری۔ نعرہ حیدری۔ یا علی یا علی۔ بس تیرا مالک رب۔ نعرہ ولایت، نعرہ ولایت، نعرہ ولایت۔ چا قرآن، چا قرآن، مسیت اچ ڄل ݙس ظاہر اللہ، ظاہر اللہ کیجھاں ہوندے۔ آیت تساں ساریاں کوں آندی، انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون۔ آیت تساں ساریاں کوں آندی ہے، قطعہ پڑھدا پیاں۔ میں گزارش کیتی ہے جے منوں ولایت دی آیت مطابق، جے منوں ولایت دی آیت مطابق، تاں حق نال ہک تھی ونڄوں حسب سابق۔ تاں حق نال ہک تھی ونڄوں حسب سابق۔ وے خدا نال واضح مکر نہیں تاں کیا ہے؟ بھلے نہیں نکلا، میں ݙیہدا ٻیٹھاں جوان کوں جیڑھا چپ کریسی۔ علی دی محبت رکھے تے الائے نہ۔ قیامت آ ڳئی ہے، توجہ چاہنداں۔ اے خدا نال واضح مکر نہیں تاں کیا ہے؟ اذان اچ موالی، نماز اچ منافق۔ مولا تر تر، بڑی مہربانی اللہ کا۔ حیدری، یا علی، یا علی، پاک سائیں توڑ تے راضی ہو۔ زیادہ کنوں زیادہ۔ اے میݙا پٹکا اے۔ ایہو جراباں نہیں۔ میں کوئی اتھاں نہیں رکھیا۔ اتھاں میں نہیں رکھیا۔ ایندے نال میں نک ہی صاف کیتے، منہ ہی صاف کیتے، پسینہ ہی اگھیم، رکھیا کتھاں ہم۔ جیڑھی مولا حسین دی ضریح دی شبیہ ہے، منبر نہیں۔ اے منبر نہیں۔ اساں اطلاع دا بھی نہیں کر سڳے یا کہیں کوں ݙے سڳے، تاں ایندا مطلب ہے اساں نمک حرام ہے۔ میں آپ کوں آہداں، ٻیا کوئی نمک حلال ہے تے بھاویں نہیں۔ میں نمک حرام ہاں، جیڑھے میکوں ہر شے ݙیندے پئن، میں انہاں دا احترام ہی نہ ݙساں۔ مولا راضی ہووے، اتھے قطعہ ہک پڑھداں، دعا کریسو۔ اچھا، اوہی پڑھداں، قطعہ پیا پڑھداں، نہ پڑھ پہلے، نہ لکھ پہلے، نہ پڑھ پہلے، نہ لکھ پہلے، مکا منکر دی مکھ پہلے۔ نہ پڑھ پہلے، نہ لکھ پہلے، مکا منکر دی مکھ پہلے، طلب دی دال تاں ڳلسی، ادب دا دین سکھ پہلے۔ ہاں، طلب دی دال، حیدری، طلب دی دال تاں ڳلسی، ادب دا دین، ادب دا دین سکھ پہلے۔ ایندا حکم ہے، اے بے تکا نہ ہا، بے تکا نہ ہا، لا تکا نہ ہا، بے تکا نہ ہا، لا تکا نہ ہا، حق سݨ کے ہکا بکا نہ ہا۔ اونکوں اہل البیت اچ ادب رلائے، سلمان رسول دا سکا نہ ہا۔ مولا تہاݙے بچے، بڑی مہربانی، بھلا تھیوے۔ پاک وارث دی خیر ہووے۔ ہاں، بے تکا نہ ہا، لا تکا نہ ہا، حق سݨ کے ہکا بکا نہ ہا۔ اونکوں آل البیت اچ ادب رلائے، سلمان رسول دا، سلمان رسول دا سکا نہ ہا۔ آخری قطعہ، خدا دی ڳول وچ لڳدے، توں مر مر سال ݙو تڳسیں۔ خدا دی ڳول وچ، ہݨ ناراض نہیں تھیوݨا۔ قربتاً الی اللہ، جیڑھا بندہ جتنے عرصے کنے آہدا ودے، میں اونکوں ہتھ ٻدھ کے گزارش پیا کراں۔ میں وی آکھے، میں منبر تے کھڑا تے صادق امین دا منبر ہے جے ویلے ذکر ہے۔ میں کوڑ نہیں مار سڳدا۔ میں جتنا عرصہ ہی کنے کرݨ لڳا قربتاً الی اللہ، میکوں یقین ہے نہ میں اللہ دے قریب تھیاں، نہ اللہ میرے قریب تھئے۔ ہݨ اٹھے جیڑھا آہدے میں قریب تھیاں۔ مپ نہ مار، چپ نہ کر۔ توجہ چاہنداں، اللہ جتھاں ہے اوݙے توں مردا نہیں وے۔ اللہ جتھاں ویندے، اللہ جتھاں ہے اوݙے تاں توں ویندا نہیں وے۔ توجہ چاہنداں، میں قطعہ عرض پیا کرینداں، عرض پیا کرینداں، خدا دی ڳول وچ لڳدے، توں مر مر سال ݙو تڳسیں، نہ او تیݙو اتھائیں آسی، نہ اوں تائیں پہنچ توں سڳسیں۔ ہاں، نہ، حیدری۔ نہ او تیݙو اتھائیں آسی، نہ اوں تائیں پہنچ توں سڳسیں۔ ملاقاتیں دی مستی وچ کݙاہیں غمخوار سوچا ہئی؟ جیندے چہرے دو کنڈ کر ڳئیں، اوندے متھے کیویں لڳسیں؟ بڑا، بڑی، ہے۔ میں آکھ کھڑاں اللہ جتھاں ہوندے۔ ٹھیک ہے، دعا چا کریسو، اے نہیں۔ توجہ ہے تاں؟ ہاں۔ قطعہ میں پڑھݨ چاہنداں، اے محسن ہے، منتاں ہن انبیاء تے ہزاراں حسین دیاں۔ منتاں ہن انبیاء تے ہزاراں حسین دیاں۔ توجہ چاہنداں، مولا دا ݙیوݨ ݙیکھسو، میں تے ایہو تہاݙے سامݨے کھڑا ڄٹ بندہ۔ منتاں ہن انبیاء تے ہزاراں حسین دیاں، اللہ دے نال ڈائریکٹ ہن تاراں حسین دیاں۔ ہاں، وسدے رہو بڑے۔ یا علی، یا علی۔ اللہ دے نال ڈائریکٹ ہن تاراں حسین دیاں۔ توجہ، اللہ دے نال ڈائریکٹ ہن تاراں حسین دیاں۔ اڄ تائیں علم عباس دے نزدیک نہیں پھرے۔ کون ہن ݙسینداں جیڑھے نہیں آئے۔ اڄ تائیں علم عباس دے نزدیک نہیں پھرے کون؟ پیتن جنہیں دے نانکے ماراں حسین دیاں۔ وسدے رہو، مولا تہاݙے تے راضی ہو، بڑی مہربانی۔ ہک صلوات پڑھو مولا دی عظمت تے۔ اللہم وآل حیدری۔ پیتن۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ صدقہ۔ یا علی، یا علی۔ اڄ تائیں علم عباس دے نزدیک نہیں پھرے۔ کیتن جنہیں دے نانکے، پیتن جنہیں دے نانکے ماراں حسین دیاں۔ کوٹ ادو والے توجہ چاہنداں۔ اگر میں شعر دا وزن پورا کراں ہا، ݙنے ملاواں ہا، تاں وزن پورا تھیندے، پیتن جنہیں دے ݙاݙکے۔ وزن پورا تھیندا ہا۔ میں نانکے کوں ترجیح کیوں ݙتی ہے؟ ݙاݙکے لایا کیوں نمی؟ ݙاݙکے اوندے ہوندن جیندا پیو ہووے۔ مولا راضی، بڑی مہربانی۔ بس ہݨ میں عرض کراں، اے منتاں ہن انبیاء تے، ہزاراں حسین دیاں، اللہ دے نال ڈائریکٹ ہن تاراں حسین دیاں، تاراں حسین دیاں۔ اڄ تائیں علم عباس دے نزدیک نہیں پھرے، پیتن جنہیں دے نانکے ماراں حسین دیاں۔ آخری قطعہ دعا چا کریسو، اور کتنے وݙے کمال ہن کلھے حسین دے۔ کتنے وݙے کمال ہن، کتنے وݙے کمال ہن کلھے حسین دے۔ توجہ چاہنداں، اے راہندی ہے رب دی ذات وی رلے حسین دے۔ راہندی ہے رب دی ذات وی رلے حسین دے۔ دانشوریں دی شان دا کوئی علم نہیں میکوں۔ بھلیا نمی کھڑا، میں رلیندا کھڑاں۔ توجہ چاہنداں، دانشوریں دی شان دا کوئی علم نہیں میکوں، جھلی ودن جہان کوں جھلے حسین دے۔ جھلی ودن جہان کوں۔